زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا شات ءُ گل بات ئے۔ مروچی ما گدان ٹی وی ءَ تران کناں ملکی معیشت ءِ سرا کہ ملک وتی معیشت ءَ، وتی معاشی سسٹم ءَ چون بحال کناں۔ آیا قدرتی وسائل بزاں ابرم ءِ مڈی تہنا پہ یک ملکے ءِ زندگ بوگ ءِ ہاترا بس اَں یا اناں؟ بازیں جاگہاں کہ ما گنداں کہ آ ملکانی تہا کہ ابرم ءِ مڈی ہستاں، آ وش ءُ وشحالاں، بلے دومی نیمگ ءَ اگاں ما چاراں کہ فرض کن یورپ ءَ یا کہ ایدگہ جاگہے، اشانی تہ اے نیستاں، بلے آہانی معاشی مڈی ءَ باز دیمروی کرتہ، شہ ہما ملکاں دیماتراں کہ آہانی تہا ابرم ءِ مڈی ہستاں۔ مروچی مارا اے حالتانی سرا، اے بابت ءَ، اے ٹاپک ءِ سرا، اے سرحال ءِ سرا سرپدی داں مئے پروفیسر واجہ کماش واجہ شہسوار کریم زادہ کہ آ یونیورسٹی آف ہارٹ فورڈ شیر ءَ لندن ءَ اکنامکس وانینگ ءَ ایں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مرچی تو مارا شرف دات ءُ مئے دیوان ءَ آہتے۔ من ترا چہ باز اے ملکی معیشت ءُ ملکانی سسٹم ءِ بارے ءَ بازیں گپ ءُ تران کناں، بلے بندات ءَ تو مارا اے گوشت کنے کہ معیشت ءِ بنیادی بزاں بنکی ہاسیں رکن چی چی آں کہ تو آیاں پدیاں گوشت کنے؟ ما ہم سلام گوشان ءُ زندہ ببیت۔ بچار اقتصادی ہما یہ معیشتی کہ شما گوشی، بچار انسانان ءَ اگہ ما شما ہما سادہ سادی بکنیں، یعنی پہک وتی گپا ہنچو سادہ بکنیں کہ پہک مردما شما پہک بزانیں کہ اے اقتصادی معیشت یعنی چی ہستیں۔ جی، جی۔ اولی چیزے کہ ہستیں، اولی اقتصاد دانان کہ ہم ہستیں، اکانومیسان کہ ہم ہستیں، ہمے گپش ہم جتا زانے۔ ایشی انت کہ بچار اولی کار کہ، اولی چیز کہ ہستیں پہ معیشت یا اقتصاد کہ ہستیں چہ انسانان ہمے زمین انت۔ زانے؟ ہاں۔ اگہ کرہ زمین مبوتین، ہمے آب ہوا مبوتین، ہمے چی مبوتین، دیگہ اولا انسانی نبوت، انسان کہ مبوتین، بعد اقتصادی نبوت۔ پس اولی کہ چیزے کہ ہست انت، ہما اولی کہ ایلیمنتی کہ گوشنتی، ہما اصلی، اساسی، یعنی چہ بیسک یا انگریزی بگوشن کہ ہست انت، زمین انت۔ جی، جی۔ ہمے زمین، ہمے زمین کہ ہنو ہستین، اگر پیچ مبوتین، دیگہ گڑا معیشتی اقتصادی نبی۔ تو زمین ءَ کجام حوالہ گوشگ ئے؟ موسمانی حساب ءَ گوشگ ئے یا کہ ریسورسز آنی حوالہ ءَ؟ دیگہ پہک کرہ زمین گوشاں زانے، انسان بوتن مردمان، چار مردمان انسانان کہ یہتیں روی زمین، ما شما بازیں سال نہ انت کہ روی کرہ زمین یہتیں زانے، ما شما یہتیں، انسان شناسان گوشیں کہ ایشی بی ہمچو نزدیک مثلاً 100,000 سالہ زانے۔ بعد ایشی کہ ما شما ہنو چیا اقتصادی ہم شر کتا، چیا نداناں کشاورزی شر کتا، ہنچو 10,000 تا 15,000 سالے۔ منی ہبر شی انت کہ اگہ زمین، کرہ زمین مبوتین و ہمچین چیزان کہ ہنو ہستین، اکسیژن ہستین، ہوائی ہستیں، چی ہستیں، گڑا انسانی نبی۔ پس اولی کہ چیزے کہ ہستیں، پہ ہر اقتصادی، پہ ہر معیشتی کہ ببی، ایشی اول زمین انت، اے کرہ زمین انت کہ ہست انت۔ جی۔ انسان جہتہ انت، پہ ہمے خاطرا اے انسان ہمے ماشما کہ بوتگ گوشن، انسان شناسان گوشن نزدیک ماشما مثلاً انسان بوتن وتی انسان نزدیک مثلاً 100,000 ہما، 100,000 سال، یعنی اے انسانان کہ ماشما ہستیں کالان چیر بوتہ یا کم دیگہ گیشتر تکامل پیدا کتا، اے انسانان 100,000 سال۔ بعد چہ آئی اقتصادی کشانی کہ مثلاً چہ آئی کشاورزی ہم چکر بین 10,000 سال تا 15,000 سال انت۔ اول شی انت۔ دانے ہر انسان کہ ہر کجا ہستیں، سر یک زمین انت۔ دانے سر یک جای ہستیں، یک لوکیشنی ہستیں، دانے یک بے آئی وتی نبیت۔ ایشی اصلی اساسی انت۔ زانے؟ یعنی بدون اے زمین و اکسیژن کہ ہست انت، یا ندانم ہنچین زمینی کہ با آ الیمنتانی کہ ہست انت، مبوتین چون کرے دگہ ہست انت، زانے؟ کران دگہ ہست انت، بلے چونکہ اے خاصیتانش نیست انت، باز انسان نیست انت، یعنی زندگی نیست انت، یعنی جاہے کہ زندگی شر کا، ایشی کہ اے زمین ہنچو شر بوتہ یا کرے اے کہ ہنچو شر بوتہ کہ ما شما وجود یہتیں۔ شی اصل اساس انت، زانے؟ جی ہو۔ اقتصاددان کہ ہم گوشتگ، گوشن کہ مثلاً گوشن تی فیکٹرز آف پروڈکشن، گوشن تی کہ دو تا پرائمری فیکٹرز آف پروڈکشن ہستن، یعنی دو تا چی اصلی ہستن، یک زمین انت، گڈ ما شما ایں، انسانان ایں، زانے؟ انسانان ہستان، انسانان یعنی شی انت کہ چار انسان کہ ہستیں، انسان یک فرق کہ است، تو یک فرق کہ ما شما را وت حیوانات دگہ ہستیں، ما شما یک نوع حیوان ہستیں، بلے یک از حیوانات کہ یک کم فرق کنی، ایشی کہ ما شما توانتا دانے با مغز کہ ما شما را ہستیں، مغز کہ ما شما را ہستیں، یا سری کاران بکنیں کہ اصلاً ہمے زمین کہ چہ ہستیں، بہ نفع وتی چی بکنیں، استفادہ بکنیں، زانے؟ جی ہو۔ ایشی دومی چی ہستے کہ مردمان، یعنی بدون مردم اقتصاد نبی۔ چہ ہستیں، مثلاً دگہ حیوانات دگہ ہستیں، یا سری آہانی کہ چہ ہستیں، آہانی وتی غریزی ءَ، دانے وتی زندگی ءَ برآورد کنن۔ جی۔ گوژنے بی، ندانن یا شیری یا پلنگی یا چی کہ بی، رو یک شکار کن، ندانن ہرے گوک بی، گوژنہ بی، رو کاہے وا، زانے، پس بی، رو کاہے وا، مرگ بی، رو دانے وا، زانے، آیاں غریزی ءَ۔ بعد اے غریزی ما شما را ہستیں۔ زانے، ما شما اقتصاد کہ شر نبی، مگشی کہ چیا غریزی ما شما را ہستیں۔ ما شما را نان لوٹیں، زانے، گوژنہ بیں، نان لوٹیں، سردی بیں، زانے، پوشش و چے لوٹیں۔ بعد شی وتی ہم اقتصاد شر کن، ترا مجبور کن کہ تو برے ندانم، شکار بکنے، تو برے یا نان در بگیجن۔ ہمشی ہمے ضرورت، اولی کہ بار کہ انسانان چہ کرتا، ہمے ضرورت ایشان مجبور کتا کہ اقتصاد وت شر کنے۔ دانے یک چی اقتصاد وجود بیارن۔ جی ہاں۔ اچھا۔ اینے کہ چونکہ انسانان چار یک فرق ما، پاک حیوانات احساس ہستیں، دانے؟ یک جا کہ گرمیں دست بجنیں، دست دور کنے، یا پاد بجنیں، پاد دور کنے، دانے؟ یک جا کل بگینیں، یا زود آ کل نرینیں، یا خطر بگینیں، چی نکنیں، چونکہ آ چہ حیوانات ہمے کہ چشمش ہا، گوشش ہا، دانے چی کہ پونزش ہا بو کنیں، دانے بعد، ندانم دست پادش ہا کہ راہ ریں، تیزی چیزاں یک ٹوئیں فرق کہ ما شمار انسان ہست، ایشی کہ ای اطلاعات، انفارمیشن کہ ہست ما شما شگریں، چونکہ مجگ ما شما یک کم ٹوتر ہم ہستیں، یک کم باز پیچیدہ تر ہم ہستیں۔ ای انفارمیشنان گریں، بعد ای انفارمیشنان بعد ہمودا ہضم کنیں، بعد یک چیز دیگر چی کنیں کہ یک کارے دیماتر از آ چیزی کہ پیسر بوتا انجام دیں۔ ہمے انسانان انت کہ ہر وقت کہ ای چیائے بیسک دانے یک زمین و بعد از ای زمین ہنچو استفادہ کننت کہ بتواننت کہ آئی زندگی وت شرتر بکنے، شی مزنتریں چی بوتا کہ تئی چی اقتصاد چی بوتا۔ گڑا شی چونکا ای زمین شان بنا پاد استفادہ کنیں۔ شی ہنچو من ترا گوشت کہ ما شمارا دست ہستیں، پاد ہستیں، چشم ہستیں، گوش ہستیں، ندانم پونز ہستیں، دپ ہستیں، دانے ای احساسات ہستیں، بعد ما شمار مجگ ہستیں۔ دی مجگ ما شما یک کہ پیچیدہ ترین، کمپلیکس ترین، پیچیدہ ترین چیان کہ تئی اصلاً تئی یونیورس ہستیں، تئی دنیا ہستیں، ہمے مجگ انسانانے۔ شی ما شما توانے انفارمیشن اطلاعات چی بکنے، استفادہ بکنے، ہما گوشے اطلاعاتی بیت، انفارمیشنی بیت، ایجوکیشنی بیت، ہرچ گوشے۔ بلے ایشی زانے چونا کائے، ایشی شی انت کہ گینا ہمے انسانان انت کہ اولی کہ بار چی کنے کہ اگہ تئی گار زندگی کنے یا تئی غار یک جای زندگی کنے، تئی چای ندانان یا کوہی یا ندان چای زندگی کنے، گینا کہ زو دریائی۔ دریائی کنے مثلاً سنگی زورے پشکار۔ چاشی تکنولوژی، اولی کہ تکنولوژی سادہ کہ گینے ہمے سنگو۔ جیو۔ لوٹی پروشے، لوٹی زورے، لوٹی کن۔ ای لوٹ کہ زورے مثلاً دست وت ہمے تواناوت گیشتر کن۔ یعنی کہ حیوانات چی کن، حیوانات اہلی کن۔ مثلاً ہر گوک ندان چی ہر زورے پہ ترانسپورت استفادہ کن۔ گوک زورے پہ کاران دگہ استفادہ کن، پسان دگہ زورے پہ دگہ چی استفادہ کن، دانے۔ یعنی شید، یعنی دست پاد و وت دراستر کن۔ ہمے مجگ وت دراستر کن، ہمے بینائی وت گیشتر کن، ہمے حس بوئی پونز چہ ہستیں ایشر گیشتر کن، ہمے حس چشائی وت گیشتر کن، ہمے تکنولوژی تو ہست و شی وتی اصلاً ہمے رشد ہمے تکنولوژی ہو، یعنی ہمے دست و پا دراز کرتن تو، ہمے مجگ تو برتن مجگ تو ہستو۔ یعنی شی بعد ازائی گینے کہ ہمے چا تکنولوژی سادہ استفادہ کن کہ شی کہ وتی نانا، وتی ہمے معیشتا گیشتر، زوتر، سادہ تر، با کم خرچتر، پیشتر وجود بیارے دانے۔ جیو۔ اصلی چیان ہستن۔ یعنی کہ وتی شی گینے کہ زمین انت، وت انسان انت، وتی شی کہ چونکا تکنولوژی یاریت، دانے چونکا دگہ ازی تکنولوژی از مجگ وت استفادہ کن۔ آ چیزانے کہ تئی مطلب تئی گوشگ ءِ مطلب ایش کہ ہر ملک کہ ہمے وڑ کہ انسان ءَ وتی خوراک ءِ واستہ چوکاں، اے ہما انسان ءِ ملک وترا وتی تب اور وتی ماحول ءِ مطابق وتی معیشت پٹ و لوٹ کنگی ہیں یا کہ بلڈ اپ کنگی ہیں؟ ہاں، چی اصلی ہمشی ہے، زانے ٹوہترین چی اقتصاد، الان ہر کجا تو برے۔ جی۔ کشورانی، ملکانی یا ملتانی، نیشنانی کہ مثلاً باز، باز دیما ہم شتے، مثلاً انگریزان یا ہمود امریکا تو بچارے یا سویدن بچارے، بچار گیشترین کہ درآمد کشان ہستین، وتی درآمد ہما کاری کریں گیشترین درآمد کان ہستین، گیشتری یا 75 تا 70، 75 درصد یا کم گیشتر ایشانی ہمیں معیشت، ہمیں چہ لاپ و پچ و خوراک و ندانم دوار و لوگ و ای چیزانی زانے۔ جی، اچھا، دومی یعنی شی چی ٹوتری چی انت کہ مجمان مجبور کرتے کہ ہمیں اقتصاد شر بکن، شی انت کہ ہمیں ضرورت شی انت کہ وتی لاپ پر کن، ضرورت شی انت کہ وتی سردی وت نجات بدن، ضرورت شی انت کہ ای کاران کہ پیش چہ ہستے شی کاران زوتر شرتر بکن، زانے۔ اشارہ۔ اچھا، دومی نیمگ ءَ ما کایاں کہ دومی جست نیمگ کہ معاشی دیمرئی ءِ ہما چیز چی انت کہ جتا جتائیں رہبنداں بزاں ہما ہسٹوریکل وہداں، تاریخی وہداں دست کپاں و ایشاں بلوچستان ءِ عکسا چون درشان کرت کنے یا چون پیش دارے تو چون کاربست کنے بلوچستان ہمے صلاحیتاں بلوچستان ءِ تو چون کاربندے؟ انچو بلوچستان ءَ تو بچارے کہ دگہ مثلاً بلوچستان کہ ہم ہستیں، بلوچستان ملک ہستیں، یک دو روچو نہ انت، 10 سال نہ انت، ندانم 20 سال نہ انت، یک ملک ہستیں کہ اے مردمان اود زندگی کرتا، بلکہ صدان، بلکہ ہزاران سال اود مردمان زندگیش کتا زانے۔ جی ہاں۔ بعد شان زندگی کتا، دگہ ہر کجا دگہ کہ ہستیں، ایشانی، الان ایشانی تاریخ، ایشانی دانے ہما تقدیر کم تو الان بگوشے کہ تقدیر کہ بوتا، چہ ہما زمین انت، دانے ہما زمین کہ اودے بوتا انت، من بلوچستان زانے اولی کہ چی کہ بلوچستان ہستیں کہ بعد اود بلوچستان شر بی، اولی کہ کار کہ ہستیں زمین انت۔ زانے؟ ہچ نبوتا، ہچ ملت نبوتا کہ آئی صاحب زمین واد مبو کہ آ ملک شر بو۔ ہچ ملک چو نبوتا۔ تانکا یک جاہ کہ از نظر اقتصادی یک کم کہ گیشتر شرتر بوتا، ہانگ کانگ بوتا کہ آئینی ملک مثلاً آیا وتی دست نبوتا، بلکہ اینہ کہ 1960 تا 1970 آئین بخاطر دگرا کہ یک زانتکار مردم اسکاتشی آئی مسئول ہستت کہ بعد ہمے وہدات کہ گینے کہ چہ آئی تجارت و چہ آئی چہ گیشتر ہستت ہمے فاریس گوشنت خاور دور کہ گیشتر ہستت، چی سما سیاست استفادہ کو تے ہانگ کانگ ہم ہمیں استفادہ کو کہ تجارت آزاد کو، تجارت آزاد کرتے و دگہ ہانگ کانگ چی بی؟ و دگہ ہیچ جاہ دگہ نیست کہ زمین تے دست وت مردم بی، آ ملک شر بی۔ پس ہنچ ما پیسر گوشت، اصلی ترین، اساسی ترین چی ہست انت کہ بنیاد ہست انت کہ اگہ مردمان آ زمین صاحب زمین وت مبین، آ نیشن صاحب زمین وت مبو، آ ملک ہچ وش چی نبو، از نظر اقتصادی با دیما نرو، بلکہ آ کم کہ دیماتر برو، بلے چونکہ انگریزان گوشنگ آ پتنشالی یا پتانسیلی کہ ہستین، پتنشال کہ آ چی ہستین، جی۔ نتوانت با باز دیما برو، آئی داشتن بی۔ وت ہمشی ات کہ شرط اروپا یا شر ای ملکان کہ شر بوتیں۔ الان اروپا گیشتر ملتان کہ تے اروپا، نیشنان کہ تے اروپا ہستیں گیشتر آن کہ دموکراتیک بوتیں، بزان گیشتر آن شر بوتیں۔ آئین شر بوتیں یک چان کہ ہست ات کہ ہمے یک دورے گوشیں دوران روشنگری۔ کہ ای روشنی، دانش و فکر و آزاتی و ای چیزانی آئین، زانے، اشر گوین دوران روشنگری، ای دوران روشنگری تو بچارے تقریباً تو ما چپ کنے مثلاً بگرے یہ 1600 و مثلاً 50 بگرے تا مثلاً تا جنگ جہانی دوم بگرے ہنگت تو یک چی دوران ہستیں، دوران روشنگری گوشیں۔ اے ہمے یکی مخصوصیں ٹائم وحدار گوشن کہ دوران روشنگری؟ زانے لہتے گوشیں کہ از 1650 انت تا 1850۔ بلے ہنگت اینک مثلاً بازیں کار بوتہ تا جنگ جہانی، بعد از جنگ جہانی دوم، بلے ہنگت شی ہست انت کہ ای ربطی بوتہ۔ ای دوران روشنگری بچار تے تاریخ چوش انت کہ سادگی مردمان ما، سادگی مردمان ایشی کہ ہست انت کہ گوشن کہ تمام چیزان شرین است، تکنولوژی گپتا، دانش گپتا، اس شرین ندانن را رواج گپتا، از آزاتی گپتا، ربطی دیم بہ قدیمہ، ہنچی چیز نبیتا۔ تہ یونان قدیم یک چیز بوتا کہ یک دموکراسی نیمبند بوتا، فقط کسان کہ شہروند یونان بوتیں، گریک بوتیں، بعد نہ کہ بردہ آن توانت مثلاً رای بدیں، دیت چی کنیں، بلے یک کم دموکراسی، یک کم چی تہمشان بوتا۔ ٹوہترین چیزے کہ دانے ای ملکان عوض کتا، دگہ ہچ ملک ہم دانے چرا دراز مدت، کسان مدت تو توانے بردیان ہم بگرے، مجبورش کنے کہ یا سری کاران بکنے کہ یک کم اقتصاد پیش برے۔ تو یک کم مجبور کنے کہ مثلاً چینان کہ ندانن تے طالبان بیانے یا چہ پاکستان مثلاً بیے یا تے ایران مثلاً جمہوری اسلامی ہم بیے، یعنی یک مدت کہ اقتصاد شر بی، چونکہ مردمان مجبور ہیں پہ گوژنگی وت، پہ نان وت، با چی وت در بیارین۔ آئی چی نہ، یہ تر مجبور کن بردے، مثلاً ندن اہرمان، ندن مصر شر کن زانے۔ آئی نگوشا۔ شیک یک دراز مدتے کہ یک اکانومی کہ شر بی بی۔ چونکہ تے اکانومی ہمیشہ اکانومیاں، یعنی ہمیشہ اکانومیاں بدل بند، یعنی یک مشکلی تے اکانومی ہمیشہ ہست کہ گنے تکنولوژی بدل بی، ندانا ہوا بدل بی، ندانا زانے یک کہسالی بی، یا چیزان ہستن، یا دولتان بدل بی، یہ چا ہمیشہ یہ چیزان ہستن۔ ولی شی کہ تو بتوانے یہ اکانومی یا دانے یک کمی، دانے ہمیں اقتصاد یک کمی ہمچو دیما دیما برو، ایشی ضرورت شی ہستن کہ بعد از روشنگری کہ گینک تے ملکاں یک کم شر بوتے، امریکا یا جاہان دگہ یا ندانا سویدن جاہان دگہ شر بوتے، ایشان چندین چندین علت ہستن۔ یک کہ ٹوہترینانش ہمشی ات کہ ای ملکانی کہ توانتش کہ صاحب سرزمین وت ببین، ایشا اولی کہ دانے دیمروی اقتصادی وت کو۔ من تر یک چیز الان پیش دارم۔ جی، جی۔ کہ الان من تر گوشاں کہ ایشی یک کہ از ہمی دانشمندان یا انسان شناسان یا تاریخ دانان کہ ما ہستا تے جرمنی۔ جی، جی۔ ایشی الان من تر دری گیجا پرتو کہ من تر وش پشردی گوشاں۔ ایشی ہستا نامی جان گاتفرید بان ہردہر۔ ایشی یک کتاب نوشتہ 1784۔ اچھا، جوان، جوان۔ انگریزی ہستن گوشیت کہ Outline of of a Philosophy of the History of Man۔ تہ اے کتاب ءَ شپ گیشت اولین بار انت۔ چار تہ ہمے دوران روشنگری، اللہ ما شمار وہد نے گیشتر اقتصادی بر کنیں۔ جی، جی۔ بر کہ ما ترپات ہمشر گوشاں۔ ایشی اولین بار کہ گوشی کہ چار ہمے کلونیلیزم شان کہ رفتہ دی ملکانش گپتا۔ گوشی ایشی سکیں سکیں چیز بدی انت۔ یعنی آ ملکان خراب کن۔ یعنی چار 1492 کریستوف کولمبس شی شت امریکا ءَ۔ گوشن کہ امریکایی کشف کرت و پٹ پٹ درگیتگ۔ درگیتگ گوشان، شان گوشن کہ بعد گڑ ہزاراں بدبختی پہ مردمان آ منطقی دراو نا۔ ایشی گوشی کہ بعد تہ ہمے کتاب نویسی گوشی کہ نانے گوگا مردمان وتی سرزمین ءَ دست بدنت، اوکے، آ سرزمین ءَ گو ہر چی شاہاں گپتنی بی۔ یعنی ہر چیز کہ آ انسان کہ ببی، یہ شاہی گپتنی بی۔ گوشو تو زمینی رو بگر، یعنی ہمے چیز تو آئی گپتنی۔ درائیں چیز یعنی پچ گرگ باں، ہر چیز کہ ہستاں۔ آئی چیز پچ گرگ بگر، ہنچو کہ تو گوش دانے۔ جی۔ بعد انگلیسی گوشاں، اوکے، go take the country، من کوٹیشنی، go take the country, you deprive them of everything۔ شی دیگہ چار کہ پیش داری کہ مردمان کدشتین، یعنی شی یکی از پرنسیپلان، یکی از اصلان دوران روشنگری ءَ کہ ہر ملکی، ہر ملت کہ ہستین، ہمے حق کہ ہستین، اگہ شمار دگہ وہدی بی، ما شما یک دگہ مسئلہ جلسہ چی نادیں، انٹرویو نادیں کہ ہمے دوران روشنگری چونکا اے ملکانا دانے دیما یاو۔ بلے، ضرور، جی۔ اصلانی چی ہستت کہ گوشن تو ملک مردم ءَ سرزمینی رو بگرے، تو ہمے چیزی رو دست گرے۔ یعنی شی کہ اقتصادی ہم دست گرے۔ آو۔ شی پیش داری کہ مثلاً زمانے کہ مثلاً ای اروپاییان شتے تے امریکا، ہمے مردمان کہ تے امریکا زندگی کو پہ نسل شش از بین بو، چونکہ زمین شش گئے۔ ہاو۔ زانے چونکہ زمین شش گئے۔ نو خبر شیو کہ تے بلوچستان ہما، بلوچستان ہم کہ ما مثلاً شی مثال آو، بلوچستان اولی کہ چیز، اولی کہ کار کہ بلوچان از نظر اقتصاد شر بین، چونکہ بلوچستان ءَ، تو شر باید پہ شری بزانے کہ بلوچستان ءَ ہما پوتنشال اقتصادی سک بازے۔ ہر کس بائے اقتصادی زان، ہر بنی آدمے کہ اقتصاد بیگ، آئی کہ نزانت آئی دگہ چیزے یا آئی دگہ منفعتے ہستیں، آئی دگہ چیزے۔ بل ہر کسے کہ ای الفبای اقتصادی زان، پوتنشال بلوچستان از نظر اقتصادی سک بازیں۔ من کہ بعد گڑا تو من جست کنم، بعد من تر دوبارہ گوشاں کہ پاچی یہ چی پوتنشال بازیں۔ بلے ٹوہتریں مشکلے کہ بلوچستان ہستیں، بلوچستان ٹوہتریں مشکلی زمانے کہ انگریزاں یہتیں، 1839 کہ شاہ یہتیں بلوچستانش گئے، با بلوچستان سر ٹوکر کو، شی کہ یک ٹوکر ہمیں دوئیں خطانش کشست، ڈیورنڈ لائن، گورسویل لائنش کشست۔ جی۔ ایشی بلوچستان، یعنی ایشی اولا خب سیاست ہما کلونیلیزم ہستت کہ ٹوکر ٹوکر بکن تو دے حکومت بکن۔ بعد از آئی ہم بعد شی کہ دولتان بعد کہ ای کلونیلیست دولتان دیگہ کہ بعد یہتین، ایشی ٹوہتریں مشکل شی انت بلوچستان ءَ۔ یعنی چہ باز متاثر بوتا تو شکہ ہمے کالونیزم سسٹم کہ ہستیں، ایشانی یک، یعنی کہ قبضہ ملکانی سرا گڑا درائیں چیز پچ گرگ بواں بلوچستان ہمے حالتانی۔ ہاں، ہنچو کہ ہما چی ما چی آئی آوشا آواژہ کارا۔ جی، جی۔ تو ہر وقت زمین مردم بگرے، آ مردم صاحب زمین مبین۔ ہم نگوشن کہ سیلف ڈیٹرمنیشن، یعنی تو یعنی چی، سرور وت بات مبے، صاحب آ ملک وت مبے۔ اختیار مبے، ہو۔ توان ہچ تصمیم بگرے کہ آ تصمیم توان وت عقل ببو، آ تصمیم توان دموکراتیک ببو، آ تصمیم توان انسانی ببو، تو نتوانے۔ جی۔ اچھا، یکی شی کہ ہمیں نیچرل ریسورسز، بزاں قدرت وسائل، بزاں بلوچی گوشن کہ ابرم مڈی، گڑا ابرم مڈی، بزاں نیچرل ریسورسز معاشی دیمروی ہاترا چنچو کارآمد بوت کرت کناں؟ چونکہ ما گنداں بازیں ملک ہستاں کہ اودا تیل ہستاں، گیس ہستاں، آ سیراں، آ وشحالاں، بلے یورپ اگاں ما چارے کہ دومی ملکاں چارے، گڑا اے جاگہاں چوشیں اے سسٹم نیست انت، بلے آیانی معاشی بستار ہنگتاں شایاں چہ برزاتریں۔ ایشی وجہ چی آں؟ بچار، ترا اگر ریسورسر بہ بی، بچار یک چیز ما شما بچاریں کہ اے کرہ زمین کہ ہستیں، تے کرہ زمین ہر کجا مردمان زندگی کناں۔ یک جاہ زندگی کنیں کہ گرم انت، ہوا گرم انت، یک جاہ زندگی کناں کہ ہوا سرد انت، یک جاہ زندگی کناں کنارے روحانہ ای انت، دانہ کوری انت، یک جاہ زندگی کناں کنار دریائی انت، یک جاہ زندگی کناں ندانہ کوہستانی انت، یک جاہ زندگی کناں ڈن انت و دشت انت۔ دانہ ہمشی انت کہ آ مردمانی کہ فکر کنیں کہ پہک ای چیان دانہ ای ہموار باں یا گون باں چے باں، ہمے اشتباہ ہمشی انت کہ ای مردمان چی کنیں کہ لہت مردم چو فکر کنیں کہ دانہ تمام چیان کہ چی ہستن، ہمے یونیورسالیستان کہ ہستن، فکر کنیں کہ تمام ای چیزاں یک ہنچو برابر باں، ہچ بچ برابر نہ باں، دانہ۔ جوان۔ لہت ملکاں ہستن کہ گینے ہمے چیاش ہستن، ندانان، ٹیلش ہستن، آ دگہ ریسورسران دگرش ہستن، نیچرل ریسورسز شانش ہستن، دانے چیان طبیعیش ہستن۔ ایشی و شک نیست انت کہ ترا اگر نیچرل ریسورسز ببین، تو توانے شان استفادہ کنے کہ وتی تئی توسعہ، تئی پیشرفت، تئی دیمروی۔ ہاں، ایشان و شرین چیزے کہ یک کر بہ بی۔ بلے۔ بلے گینے یک دولت ہستن کہ دولت نروے دموکراتیک انت، آ نیچرل ریسورسز ہستن، آئی چونکا استفادہ کن۔ بعد گینے کہ بلوچستان ہستن کہ ہمے نیچرل ریسورسز چونکا یا ٹیل ہستن یا گاز ہستن یا دیگہ چیزان ہستن، چونکا ہمے دولتانی کہ کلونیازش کرتہ، مستعمرش کرتہ، بلوچستان چونکہ استفادہ کنیں بر علیہ بلوچستان، بر کشتن بلوچستان، بر از بین برتن بلوچستان، زانے؟ جوان۔ یعنی آ چیز و شرین چی انت؟ یعنی ہمشی کہ تو وت ہم پیسر انگو، تو وت صاحب زمین واد مبئی، دانے چار آ انگریزان یا اروپاییان یا پرتگالیان یا اسپانیان کہ شتن ندانن تے چی کہ تے امریکا شتن، آیانی زمینش گے، آیانی ریسورسرش گے، دانے و یک کہ ہمشی ات کہ آ اروپا ایدا دانے دیما شت۔ چونکہ آ شتن، نوگریش یا و طلاہش یا و ای چیزانش یا و بعد ایدا اقتصادشانش دیما بو، دانے۔ یک دگہ گپ دگہ چی ہست انت کہ ہمشی بچار، تہ قرن 17، ما اولیکین بار گینے کہ تہ قرن 17 ای مسئلہ اقتصاد، چونکہ اقتصاد یک چی قدیمی و نہ انت، مثلاً اقتصاددانی بہ بی۔ جیو۔ اشما گینے کہ مثلاً از قرن 17، 18 لہت مردمان یاں گینے خبر کنیں گوشن کہ مثلاً اقتصاد چونکا آرگنائز کنیں۔ ہاو۔ و پت مثلاً گینے کہ ہم حتی پتی اقتصاد کہ ہستیں آدم سمیت، آئی 1776 کتاب نوشتہ، آئی کتابی ہم نام ہستیں The Wealth of Nations، گو ثروت ملتان۔ دانے گو چونکا ثروت ملتان گیشتر کنے۔ بلے گینے کہ پیسر شہ آئی ءَ تانکا اولی کہ ملک کہ ای اقتصاد نوکین کہ یہتہ تئی و دیما شتا گینے ہلند انت۔ پس گینے کہ اپا ہلندا، ہمے ہلندا یا ندرلندا، گینے آئی اقتصاد کہ رشد کتا، قرن 17 آئی مزنترین اقتصاد انت۔ مزنترین اقتصاد بچار چونیں، پرچے مزنترین اقتصاد تے قرن 17 بی؟ آئی ایشی انت کہ اے ہلند شان 80 سالا وتی مبارزہ ءَ علیہ کولونیلیزم کو۔ 80 سال۔ ایش ہلند کالونی یا مستعمرہ اسپانیا ءَ۔ جوان۔ 80 سال مبارزہ کو، ہر ہمے کشان وتی آزاتی وتی گپت، ایشی قرن 17 ہیں کہ گینے گیشترین آزاتیان تئی ہلند ہستیں۔ اقتصاد رشد نکا، اقتصاد دیم نرو، بچار ایش مردم صاحب سرزمین و مبو۔ شی مزنترین خبر انت۔ دومی کہ تو فکر کنے شی انت کہ بچار اگا اگہ اے آزاتی مہ بی، چونکہ پیسرا چوشا کہ یہ چرچ دانے کلیسا زور ہنچ باز ات کہ بازیں قانون نوشتہ کہ ندانم ہر چونکا بہ بی، انٹرسٹ ریٹ چونکا بہ بی، چی کہ مردم ندانن۔ یہ چیزان کہ چیان مذہبی مسلمان ہم چی کنیں دانے۔ بعد آن یاتن گوشت نہ، چار انسانان کہ ہستن، ہمیں اقتصاد چو ببیت کہ ہر انسان تو وتی چی اقتصادی وتی دیما ببا، با اے قانونان اے چیان چو ببنت کہ ایشی یک اے آزاتی ببیت کہ آ یک کارکان گیشتریں چیز بدست وتی برسی۔ چو مبو دست کلیسا ندن مسجد ندن امثال ہم برو دانے۔ گڑا بلوچستان ءِ معاشی پدمنتگی ءِ وجہ تو چے گوشے؟ ہمے بوت کرت کنت کہ ہاں، من ترا ہمشی گوشاں کہ بچار، گینے کہ از تاریخ مردم یک کمے تجربہ یاد بگیرے، شی کہ اولی کہ باریں گینے کہ مثلاً ہلند ءَ ٹوتریں اقتصاد کہ نہدہ ہلند بی، و ای خاطر یک اول شان صاحب ملک وت با، دومی چیزی مزنترین چی ہستن کہ ایشان ہستن کہ ای آزاتی فردی یاراں۔ اینک ہمیش کہ پدا کہ مثلاً انگریزانی آئیں، ہمے واجہ کار کہ جان لاک، جان لاک یا مزنیں فیلسوف ہستا، فیلاسافر ہستا، شی ہمود ایگزائل بوتا دی مدت۔ جی، جی۔ بعد ایدے چی انگلیس کی آتا۔ ہاں۔ بعد گینے کہ بازیں کاراں شر بیتہ تے انگلیس، ایشی ہمے نگوشن تے ریپرزنٹیٹیو گورنمنٹ۔ ایشی نظر ہمشی یک ریپرزنٹیٹیو گورنمنٹ بی، دولت کئے انت، قانون چی انت، ایشی آورتا۔ بعد گینے کہ شی ہمود یاد گپتا۔ بعد دگہ چیز ہست، دگہ قانون۔ گینے کہ ہمے انٹرنیشنل لا، قانون بین المللی کہ ہستیں، قانون بین المللی گینے اولی کہ مردمانی کہ ود خبر کنے قانون بین المللی ہم ہمودانے، تے ہلند۔ ورگینہ کہ بعد اشی کہ دوبارہ ہنچو کہ ناپلئون اشغالی کو، آکوپای کو ہلند، گینے کہ ہلند پہک اقتصادی از بین را۔ جی، واجہ، ڈاکٹر صاحب، وتی باز وہد نزوریں، دگہ من ترا یک جستے آخر کناں کہ وہد پاس ہم دا اثر بوگیں۔ تو مارا بگوش کہ بلوچستان ءَ یک تمرد و توانائیں معاشی دیمروی ءِ ہاترا ما چطور یک جوانیں سسٹمے اڈ دات کرت کناں؟ و ایشی ہاترا مارا چے چے کنگ لوٹی؟ چا بلوچستان ءَ، ما پیسرا یک مقدمہ گوشاں ترا۔ چا ہر ملک کہ ہستیں، ایشانی پوتنشال ہستیں، دانے ہر ملک بہ بی۔ اولی کن چیزان کہ من گوشت کہ وتی مردمان اودانا۔ دانے تے دشت صحرا بگینے کہ مثلاً تے اسرائیل ءَ چار، ہمود اسرائیل، آدم عرباں ہستیں، ایدم اسرائیلیاں ہستیں، چارے آئین اکانومی چی فرق کن۔ چک تفاوتی ہستیں زانے کہ آ چونکا اکانومی وت دیما برتہ، زمین یک انت، زانے مردمان یک انت، عربان و اسرائیلیان و باز فرق نکنن، شان لہتو از اروپا یاتن وای فرق نکن، ولی شیو کہ ایشان چونکا توانتے سمی مردمان ایجوکیشن و تکنولوژی شان استفادہ کنن، گینے کہ ہمیں دشت و صحرا چونکا سبز بکنیں۔ اولی چی چیز کہ ہستیں کہ من ترا گوشاں ہما زمین انت۔ جی ہو۔ گوشن تی ہما پوتنشال کہ زمین کدما ہستیں، آ پوتنشال ہر زمین یا سری پوتنشال ہستیں۔ یعنی تو باید توانے کہ آ پوتنشال کہ آ زمین ہستیں، یا کشاورزی انت، یا دامداری انت، یا ماہیگیری انت، یا ندانا ہر چہ تو بگوشے آ زمین ہستیں، یا ندانا ترانسپورت انت، یا تجارت انت، یا تو آدگہ چیزان یا ندانان، توریزم ہست انت۔ اوکے؟ آ زمین، ہچ زمین نیست کہ یک پوتنشالی مبو۔ ایشرا گوشن نیچرل پوتنشال۔ اما ایشرا گوشن چی طبیعی آ سرزمین ہست انت۔ یک کشی انت کہ تو باش جہ بیارے۔ مثلاً پوتنشال ایشی انت کہ مثلاً گوشے کہ منرالی ہست انت، نا؟ طلائی ہستیں، ندا نوگرئی ہستیں، جی، جی، ہو۔ ہستیں، ندا فلانی ہستیں۔ شی یک تیل، پوتنشال۔ گیس، سنگ و زانے، تو باید شان در بیارے، و شان چونکا در یارے، اگہ تو کارت وت عقل مبو، انسانی مبو، دموکراتیک مبو، تو ہمیشہ اشتباہ کنے۔ زانے، ہما مردمان ہم برباد کنے، زانے۔ شیئن کہ تو آ پوتنشال و در یارے، یک شیئن پوتنشال، زانے کہ ہما نیچرل ریسورسز۔ اولی کہ پوتنشال وتی انسانانے۔ اشتباہ مانا چی؟ مطلب، غلطی یا مسٹیک؟ اشتباہ ہاں، غلطی ہما، مسٹیک ہاں۔ جوان، جوان۔ ہاں۔ یعنی شیئن کہ مثلاً مردم غلطی کن، یا اشتباہ کن، اشتباہ شیئن کہ ردی۔ ہاں، کاری ردی بی، بچار آ کار وت عقل مبی، وت دانش مبی، آ کار انسانی مبی، یعنی شی کہ تئی ہدف و تئی ایم و تئی دیمروی، ایشی کہ یک کار انسانی مبی، اگہ ایشی کار دموکراتیک مبی، چوک پاک مردمان و ہور بکنے، دانے آنی پوتنشل در بیارے، آ کار پہ ردی رو۔ ہر کجا ببو، الان فرق نکن تئی بلوچستان بی یا تئی سویدن بی یا جاد بی۔ پس ای پوتنشل، ولی کہ پوتنشل کہ تو آ سرزمین ہیں، بعد پوتنشل مردمان ہیں، پوتنشل مردمان شین، ترا شریں ایجوکیشن مبی، دانے ترا شریں سیستم ایجوکیشن مبی، ترا انفراسٹرکچر شریں مبی، تئی زانے ترانسپورت شریں مبی، تو آ مردمان تک تکی زانے، تک تکی جنین مردینا، آنی پوتنشل در میارے، آن تے کار ہور مکنے، آن تے مشاورت ہور مکنے، تے قدرتش ہور مکنے، چیز مکنے، آ ملک ہم شر نبی۔ یکی شی پوتنشل مردمانے۔ بعد یک دیگه چیز هست که ما شما بلوچان هسته، زانے؟ جوان۔ ای 50، 60 سال که هستین، 60، 70 سال که هستین، یک ٹوہترین دانے ہما پوتنشل، پتانسیلی که اودت منطقه ما شما هستین، ایشر گوین تاریخی یا هیستوریکال۔ گینے که ہمے راہ ابریشم، راہ ابریشم که ما شما چی گوین، راہ ابریشم ما شما چی گوشین؟ ابریشم ما شما دگہ لفظی ہم استفادہ کنیں۔ چی کہ چین ابریشم آورتہ چی گوشین؟ ابریشم چی مطلب نرم ملائم ہمیں تو گوشگا یا کہ؟ چی ہم ہمیں چانے کہ اس چین شی آورتن، تے ہند و بعد اینگر شی آورتن، چی چی گوشین؟ ما شما بلوچان یک دگہ چیز استفادہ کنیں۔ بلے ہمیں راہ کہ مثلاً شر بوتہ کہ گینے از قرن مثلاً بعد شی کہ مغلان یہتتند ای منطقہ اش گہ، از ندانم از یہتند ایران اش گپت و ندانم بعد یہتند ای آسیا مرکزی اش گپت و ازی چیزان اش گہ، گینے یک راہ ابریشم شر بوت کہ ایشان ہمیں پیلا، دانے پیلہ ای گوشے ما شما۔ پیلہ دانے چیے؟ تیلا؟ پیلا، پیلا۔ پیلا۔ پیلا، ہاں۔ جوان۔ نزان، ہمیں ابریشم گوشے، ما شما گوشیں پیلا۔ پیلا، اچھا، جوان۔ ہاں، ہمشی کہ دیگہ ای راہ کہ شر بو، گینے کہ بخاطر ہمیں تجارت کہ بو، شان ای پیلایانا یا چیان کیاو، ہمیں نگوینتی کرم ابریشم یا کرم پیلا، ہمے دسک کہ یارین، دسک نرمین ہستین، شرک یارین، گینے کہ تہ ہمے راہ کہ یارین تجارت بی، گینے از چای اوگانستان گپتا، الان تے ایران گپتا، سنترال ایشیا گپتا، آسیا مرکزی گپتا، تا ترکیہ گپتا، تا اروپا گینا، ہاں، ہمے تے راہ کہ ہستین، پہ ای ملکاں، پہ ای شہراں مزن بے، بخاطر تجارت۔ جوان، جوان۔ تاریخی انت۔ دانے شی تاریخی انت۔ یک جاہ دیگہ کہ گینے کہ مثلاً تکنولوژی، مثلاً پیش گرد دری تے انگریز، تے انگلستان، انگریزان دریارے، گینے شی چی تاریخی انت، اید دیما رو۔ نو چہ ما شما ہم از نظر تاریخی یک پوتنشل تاریخی مزنین، مزنین ہستا، بلے شانس ما شما، میشمی چانس سک بد ات کہ ای کلونیلیزم کہ مثلاً یہتات، کہ زمان کہ انگریزاں چہ ٹوکر ٹوکر کو، ہندش ٹوکر ٹوکر کو، ای بعدی پاکستان شر کو، پنجابیان حکومتش داتن، یک ایشی یک بدبختی ات، یک ایشی کہ ہم دولتان کہ تئی، مثلاً تئی ایران یہتتین، آئین ہم سیاست شی ات کہ بلوچستان ہنچو رسمی رسمی میلن کہ آئین دیما برن۔ یعنی ہنچو وتی آئین سیاست ہمشی ات۔ جوان۔ محمود خلعتبری وش وش گوشی، آئی وزیر امور خارجہ شاہ ات کہ گوشی کہ مئی سیاست شی انت کہ ما نیلیں کہ بلوچان، چونکہ بلوچان لوٹیں کہ استقلالش بی بی، ما شان نیلیں کہ دیما برے۔ شان ہم از نظر اقتصادی، سیاسی، پاک فرہنگی پدا کشے زانے۔ بلے۔ بلے چونکہ از من گوشاں کہ ہمے چیا تاریخی پوتنشل تاریخی ہستیں پرچی؟ ایشر ما تر گوشاں۔ شان ای 50، 60 سال، 70 سال ہستیں، آ منطقہ کہ ہستیں، میدل ایسٹ، خاورمیانہ کہ ہستیں، کہ ما شما نزدیک ترینانے، شی ٹوہترین نفت تے دنیا اود درہتا۔ یعنی ای زر کہ اود درہتا، اگر تو ملک آزاد بوتینے، تو اصلا ہمیں بلوچستان بشتیں، تانکا کار مکرتیں۔ تر یک چی پاک بلوچستان چیا ترانزیٹری بکرتیں۔ چند تا، چند دانگ مزنین، مزنین بندر تو شر کرتیں، ارجاس گپتا، نزانم چابہار گپتا، گوادر گپتا، بندران دگہ چہ کرتے، تو ہنچو کہ چی دبئی۔ جی، جی، بلے۔ تو مثلاً شر کو، تو ہمے کار کرتیں، گیشتر ہم زحمت مکشتیں، اے شانس ترا ہست ات کہ اے بلوچستان سک سک دیما برو۔ بلے جی، بلے۔ پدا شی چار بلوچستان ءَ ریسورس بلوچستان سک باز انت۔ من ہمشر گوشاں کہ من فکر کنم کہ الان پاتشکان بچار بلوچستان چیکریں پوتنشل، پتانسیل اقتصادی بیتا۔ سران بلوچستان اگہ تئی وتی چی بسنجئے، وتی آئی جمعیت بسنجئے، آ ریسورسر کہ آ منابع کہ ہستیں، از گاز گپتا، از نفت گپتا، از ندانم اورانیوم گپتا، سنگان دگہ گران قیمت گپتا، شان سک سک باز انت۔ یعنی ایشی تو استفادہ کرتیں تو نسبت بہ جمعیتی دانست بسنجی وتی جمعیتی دگہ سک سک بلوچستان دیم را۔ آ دگہ چیزا ہم ہست انت۔ چار بلوچستان ءَ پوتنشالی چی کہ ہست انت کہ تو سولار سیستم، سولار انرژی، بلے۔ یا از چی، از انرژی آفتاب، کود کہ ما شما باز ہستیں، از انرژی گوات، کود ما شما سیستان، کہ ملک ما شما مثلاً سیستان کہ چہ ہست انت کہ ندانم گونتی گواتان ندانم چند 3 ماہا 90 روزہ یا یک دگہ چیزی گوشین، یہ ایشی کہ از آپ کہ ما شما را ہستیں، کود دریا کہ ہستیں، بچار نزدیک 1300 تا 1500 کیلومتر ما شما را ساحل ہستیں۔ جی، جی، بلے۔ تو ہمے چیزان سادہ سادہ تو استفادہ کرتیں، بلوچستان از اقتصادی سک سک دیما را۔ جی ہو۔ چار ہر اقتصاد یک دو دی من دگہ چیز تر چی کنم، بتر لوٹر تو جست کنم۔ چار ہر ملکی اقتصادی دیما نہ رو کہ آئی راہ و رہبند، راہ و رواج سیکولار مبی۔ تو نتوانے کہ یک چیز، پرچے پاکستان ہرچ کن، یہ پنجابیان ہرچ کنین، ہما بدبخت، بدبخت۔ تو نت چار کہ دیما رفتن ہر ملک کہ ہستین، یک سیکولاریں راہ رواجی کئے، فرہنگی کئے۔ اے بلوچان ہستیں، بلوچان ہچ بہ یک تر جز نہ کرتگ تئی ندانم مذہب چی انت۔ ہنو ازی ملاکوان چش چی کرت و لہتیں ندانم لاہور و ندانم از اسلام آباد شان یا سی چیزان از پنجابیان اسلام پنجابی یاد گپتا، آیو فرق کن۔ بلے تو بلوچ نگینے، بلوچ تو یک پیرین بلوچ تو بگینے، ہچ بتر جست کن تئی مذہب چی، آئی تر بہ عنوان انسان جاہ یاری۔ آئی گو انسان ندانم گو کہ ندانم عیسی پہ دینی، موسی پہ دینی۔ شی سکیں شریں دانے انسانی ہبرے تئی بلوچان بوتا۔ و ہر وقت ہنچیں سیکولاریں جاہے بہ بی، یعنی شی کہ مردمان شر اکانومی دیما نہ رو کہ اگہ ترست مہ بی، اطمینان مہ بی۔ بلے۔ جوان۔ ما ترساں۔ یعنی آ دانے آرامش مہ بی۔ چہ مہ بی، چہ مہ بو کہ بابا جان، گینک مثلاً بلوچ یے وتی زر نادے تے پنجگور، بعد ایشی گینک وتی بہرے ہم دنت، باید بہرہ بدن، بجای اشی کہ بانک آرا بہرہ بدن، گینک مثلاً بانک ازائی بہرے گری۔ یعنی آئی زری ہچ اطمینان نیست۔ ہر روز زری ارزش کمتر بی۔ یعنی ای چیزا پاک ہستن کہ تئی بلوچستان ہستن کہ بلوچستان دیما رو۔ جوان۔ دگہ مشکل ہستیں ما۔ جوان واجہ، مرچی ای وہد پاس ہمدا آسر بوگا، ما ترا جہد کناں کہ دیمترا ہوں ترا پدا جنجال بکناں اور ہم بھی بابت تو مارا سرپدی دئے، میں وہ چاروک و گوشداروک کناں۔ دیوان وہد پاس ہمدا آسر بوگا، اگاں کسی ہم میں مراگشاں تران، گدان ٹی وی تران مراگشاں کسی کہ چارگ لوٹی کہ جتا جتائیں سرحالانی سرا، گڑا آ میں ویب سائٹ ء، میں گدان فیس بک ء یا کہ یوٹیوب ء وزٹ کرت کنتیں۔ وہد پاس ہمدا آسر بوگا، چراگ بلوچ ہمراہی ء من رضا بدئیت۔ اللہ ء باہوٹ ء۔